ربيع الاول سائين محترم جناب سائين وڏيرو وحيد مراد ڦلپوٽو سائين بادشاهه محبوب مٺڙي جو ميلاد ڪيائون لک صلوات پڙهائي سائين آقا جو عرس ڪيو اٿئون اڄوڪو سائين جو خير پنهنجي بارگاهه ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرماء او مولا نبي سردار جي صدقي محمد و آل محمد جي صدقي سائين وحيد مراد سائين کي روضي ۾ ظاهري ۽ غيبي گنج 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 عطا فرماء او مولا سائين کي سائين جي بابا سائين کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء سائين جي ننڍن ڀائرن کي وڏي حياتي عطا فرماء او مولا اي ڪريم جيڪي به سائين وحيد مراد ڦلپوٽو سائين جي جيڪي به دلين ۾ جائز تمنائون آهن، رب قرآن ۽ اهل بيت جو واسطو ٿئي سائين جي دلين جون سڀئي جائز تمنائون پوريون فرماء. گلزار علي ڦلپوٽو سائين جا ٻچا گهر آباد فرماء. سائين حبيب الله ڦلپوٽو سائين اعجاز علي سائين او مولا تنهنجي امان پناهه ۾ انهن تي جيڪي به مشڪلاتون ڪيس آهن اهي ڪيس به ختم ٿي وڃن ۽ مشڪلاتون هنن تون دور فرماء. جيڪي به ڦل پوٽا هن دعا ۾ شريڪ آهن سڀني جا ٻچا گهر آباد فرماء. الله يار ڦل پوٽو سائين جا ٻچا گهر آباد فرماء. سائين ارشاد علي سومرو سائين کي سائين جي سڀني گهر وارن کي امام سجاد جو واسطو ٿي قيامت تائين آباد فرماء جيڪي بيمار آهن انهن کي شفا عطا فرماء سائين غلام محمد سيال سائين کي سائين جي پٽن کي ٻچڙن کي امڙين نياڻين کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء او مولا اسان سڀني جي ظاهري ۽ غيبي مدد فرماء او منهنجا مولا. منهنجي نياڻي جي جيڪا شادي آ اها خير سان ٿئي ان ۾ منهنجي امام حسن حسين جو واسطو ٿي مدد فرما اسان سڀني جي مدد فرما هر مومن جي گهر ۾ لک صلواتون ٿين اها دعا قبول فرما سڄي پاڪستان ۾ سعودي ايران ۾ عراق ۾ شام ۾ فلسطين ۾ مصر ۾ گهر گهر ۾ لک صلواتون پڙهيون وڃن. هر مؤمن جي گهر لک صلواتون پڙهيون وڃن اها دعا قبول فرما. سائين علي حسن شاهاڻي سائين جا ٻچا گهر قيامت تائين آباد فرما. وڏيرو حاجي الله وڌايو ڀنڊ سائين بابا کي سائين جي ٻچڙن کي آباد فرما. اسان جي هن جماعت جي نگران ارباب علي ميتلو سائين کي سائين جي ٻچڙن کي وڏي حياتي عطا فرما. جيڪي به وحيد مراد سائين جا دوست ويٺا آهن سڀني جا قيامت تائين ٻيڙا پار فرما. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي محمد وآل محمد لا اله الا الله محمد رسول الله نعره حيدري.